الحمد لله رب العالمين، والصلاة والسلام على الرسول الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فالحديث 22، حديث بالدمي لما فاد حديث نوتي هر إلى إن شاء الله تعالى. عن أبي عبد الله جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم فقال: أرأيت إذا صليت المكتوبات وصمت رمضان وأحللت الحلال وحرمت الحرام ولم أزد على ذلك شيئا أأدخل الجنة؟ قال: نعم. رواه مسلم. ومعنى حرمت الحرام اجتنبته، ومعنى أحللت الحلال فعلته معتقدا حله. حديث يكون حديث جابر بن عبد الله رضي الله عنه رب سرها جالة الراتي أودي فملا إرجما ربي الراتي فؤلجت رضي الله عنهما جت لما سان الرأي رب عز وجل جالته جتون أباف مجراتي. عن جابر وكذلك عن عبد الله والد جابر عبد الله الراس جابر الراس جالته كن كان جلام لمانو صحابة يوكا صحابيوتا يروتا أن أجني دبرسني جرة أن رجلا إرجما ربي أن عليه الصلاة والسلام لم يتكل في جافتي سأل جتني جافة جتن سأل يسأل رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي أن جافتي فقال نجد جافينا كثير جتن أرأيت نتمي يا إرجما ربي أي أخبرني جتن نتمي جتن معناه أخبرني. الإمام النووي رحمه الله تعالى أرأيت جتن معناه أنسى يوكهيك نساء مالك توقاف نتمم مال جدو أخبرني جتن نتهمي جتن أرأيت الذي يكذب بالدين ذلك الذي يدعو اليتيم إلى ربنا عز وجل. كان جتن نتمي جتن أي أخبرني جتن كما كان ربوني جتن كان أخبرني هي كجرون يوكان نتمي هي كجرون ني فيدم، لكن النبي كمان رأى جتون هن أرجي جتون أرجو جتون رأى الرجل يرى جتون نمتكوني أرجي يكاني أرجع جتون، لكن سياقة كان أنجح فيدم أرأيت جتون أي أخبرني جني فسرا جتون. إذا صليت المكتوبات نمتكون أن يؤكتهم بكمني. والشيخ ابن عثيمين رحمه الله تعالى لا يضر جد، وهذا الرجل لا نحتاج لمعرفة عينه. نمتكون أن يؤكته مقاسا معلوم ما صبرون نراتي هم برباچسو فائدة قدوان قبني في جتول، لأن المقصود القضية وأنت أسرت بربادم قضية وأني وجدت سنة وكاغا في نقافة سنة برون أمله نمتج بروف إيسون كينيا لا فرق بينهما فرق تقويهن قبو التي وقعت، ولا نحتاج إلى التعب في البحث عنه. نمتج كون أنيو لجني برباچو كيست بايه دبون برباچسو اللهم إلا أن يكون تعيينه مما يختلف به الحكم. يو نمتج كون برامونسا حكمين yoo namtichi kun baramuunsaa fi baramuu dhiisuunsaa xukmii irratti ta'siira qaba yoo ta'e qofadha kan nuti namticha kana baruuf dadhabuu qabnu. Ta'siiran qabu taanaan xukmiin tokkumadha taanaan namtichi kun barames baramuu baates waan tokko baruun faayidaa hin qabu jechuudha. Walaakin ta'siira qabaachuun danda'a. Namtichi kun yoo beekame fakkeenyaaf hadiisa kana keessa ishkaalli tokko jira. Ishkaalli sun ishkaala jechuun wanti namaan galle yookaan wanti يعني مشكلة كابو جراجة ما الأنس وحرمت الحرام ولم أزد على ذلك شيئا جري. صليت المكتوبات جريكي صلاة مكاكا سجرة وصمت رمضان أكو مكانا رمضان مكاكا سجرة، ولكن زكاة حجي وانكاسن كابو كان جتشون نم تجسون يو لقما نما ركتاتي زكاة يوم باسس يو باسو باسس ركنا كابو جتشون مالف زكاة سرت واجبة متي، لذلك باسو يو هندندو زكاة متي وبرباد صدق أهلاتو مالي سرت واجبة متي. وكذلك وأن حجي إنكاس مع أنهما من أركان الإسلام لمانو أركان إسلام مرة أول زكيت ولا حجاجت جدي ما كان إنكاس، وإنما صليت المكتوبات وصمت رمضان وأحللت الحلال وحرمت الحرام جدكما إن شاء الله تبارك وتعالى تفنجت. نمت تكون أبو مانسا كمال مانسا يوبيكمي فلان يوجد من فكينيا نمت تكون سوري السر مالي فرقما ربين عليه الصلاة والسلام لا حجي gochuu qabda la zakaa gochuu qabda jedhanii deebii illaanneef kan jedhu gaaffii nurratti kaasaa jechuudha. Wanta akkas akkasii kanaaf faayidaa qabaachuu ni danda'a namticha kana baruun, walaakin asirratti kan barbaadame hadiisa kanarratti kana miti. Kanaafuu yoo baruu dhiisnes rakkina hin qabu jechaa jiru jechuudha. Sheekh Ibn Uthaymin rahimahullahu ta'ala أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم فقال أرأيت إذا صليت المكتوبات نتم يا إرجما ربي يون صلاة مكتوبات يكون وأنت صلاة واجبات صلاة شنان واجبا مرة تأن قياك هل كان كيست كان يون صلاة يكون فجر الركاسي. أما عشات ورجرا جتون وصمت رمضان أكما كان يوم رمضان صمني رمضان جتون جاء بكمال الشهر التاسع من الشهور 12 أو 12 ديوتن كده لمن كيسا تجي بكمال جاء سقل الرجل رمضان كان يوم صومي مالف رمضان جل جنان يعني لأنه واجب رمضان صومن من أركان الإسلام أركان الإسلام مرة أركان لك أم كناف كان يون هجد يا إرجما ربي وأحللت الحلال وأنت حلال جرمي كان هند يون حلال أجديك البيكو كيست يادي كما فسره النووي معنى حرمت معنى أحللت الحلال جري الإمام النووي فسر جرى فعلته معتقدا حله حلال سنة يون كان هجد تئ حلال أجدي يادا جتشو حلال أجدي وأنت كن يادا يو كان هجد تئ وأنت كن إيجاسيتي اتفاجرة وحرمت الحرام أكما كان حرام وأنت جرم كان مو حرام جدي يو يادك قلبي هو كيست أكا عقيدات يون قبل جتشو النووي رحمه الله فسرني رسرتس ومعنى حرمت الحرام اجتنبته جتشون وأنت كن حرام جدي قلبي كيست يادي إيجاسيتي بقتشو جتشو بقتشو قفا متي وأنت سنة بقتشو قفا حرمت الحرام كيسا هنسين وكما علموني براجلان النووي رحمه الله تعالى قال فحرمت الحرام كان فسرا قببتني جرو معناه ما إيساني جرو لكن علموني براء نفقتني جرو كندا علموني بارك الله فيكم علموني إسلام يو تكون ثاني واهر رنفت تكون ثاني تنفقتا كان هند ثاني لكن تجالتك قبل هند ثاني جلالة كان تبوك قبل ملي تكون ثاني فلني كان ملي كان براء هنفرد يوكا كان براء راتي ديني كو هنكبل جتشو هنكبل جتشو وعصمتهم في إجماعهم وركن علمون دنيا كان كيسا جران كان إنسان دوغورا الراتي أومن يوكا دوغورا الراتي إيغا رب عز وجل كان يمي دوغورا الراتي معصية برا الراتي إيغوني مالي فدا يوسان تقوتان إجماع ثاني كيسا تقفل إجماع ثانا ويتبع غير سبيل المؤمنين رب عز وجل كان في إجماع ثاني كيسا شاكين تقوين جرو يعلمون رتولي قالن علماء قافن سرت جرو كان بربادو علماء أهل السنة والجماعة كان أهل السنة والجماعة عن علماء يكون وأنت كرت ولي قال لا شك أنه حق شكين تقويو نتلفون قبو ورواني ثاني رت ولي قالن كن حكيته كيست جسن وأما مسألة خلاف قبل ثانا والأبين وانجروا ثانا مسألة ثانية كيست والأبي جتون والأبي أهل السنة والجماعة كيست كان جتون أهل السنة والجماعة كيست كان جر ثانا فرقة جرا ثانا فرقة كانك جماعة التبليغ كانك الإخوان المسلمين كانك رافضة كانك معتزلة والركن هندم تسانيو علماء أهل السنة والجماعة يخالفا يوكا لساني والجن يو والأبني أرجما لا يعتبر خلافهم وليس كل خلاف جاء معتبرا إلا خلافا له حظ من النظر أكما جل شاعر تجسن والركن خلاف ثاني هن إلى لم يخالفني لساني سن ملاجة لأنهم من أهل البدع وأهل البدع لا يعتبرون أهل البدع جسوا ور بدعة كيف سيناني بدعة كيف بورتن ور أهل السنة كنا والجن لك أموهن كبني كان تسرت بربانو يو خلاف والأبين تكو جراتي بين أهل السنة والجماعة أهل السنة والجماعة جدو وانتسن كان تأوك أبو بارك الله فيكم حقين إذا تكو كيس جراجة إما قري حق أرجتيرا وإما قرين برا حق أرجتيرا جرام ملين دوما ثاني حق الرجراء هنجرمو لأن الحق واحد الحقين تقوم له إن يو إرت والأبي جتور علمه من علمه وجهله من جهله قالوا أسرت كان الدباس خلاف أهل السنة خلاف أهل البدع الراتي والأبي أهل السنة والأبي أهل البدع الراتي كان الدباس أهل السنة يروا الخلفا فاجتهادهم لهم أجر أو فلاجتهادهم لهم أجر وأنت تافتني مسألة كان سريت إلى لني رجاء قبل جلني ويادني تركان في كان فرقتني في وقاية جنة كان فرقتني يعني ثم حق نرجعني تيجو أجري للدبي ثاني كاب. أما أهل البدع فلا أهل البدع عنقروا كباتشو إيسون من داود تكو تيجي وأما أهل السنة فنعم أهل السنة يوتانقروا كان كابو واجتهاد شرطي اجتهاد وانت جل مجرى ولا قال اجتهاد وانت جل مجرى لفاكيمت أهل السنة كمتو مسألة تكو كيست كبر بادي دبتشو كباجتشو كمتان أهل السنة رجله وإنما شرطي اجتهادات جرى akkamitti namni tokko ijtihaada godha ulagaa kamii yoo guuttatedha kan inni ijtihaada godhu kan jedhamutu jira isa yoo fixe baarakallahu fiikum isa yoo qabaateedha kan inni ijtihaada gochuu danda'u jechuudha sun hin ta'u taanaan deebi'anii baatila keessa borsuudha kan inni ta'u. المهم عودا إلى ذي بدء وحرمت الحرام جتشون حرام كان بقت كان تأي جتشون يوكا حرام لجدي يادي. Fakkeenyaaf namni tokko tokko khamriin itti toluu dhiisuu hin danda'a xabiicatan xabiicaa marraatiin ituu خمرين كن حلال حرامة أتاهم بيكن يوكا خمرين ربنا عز وجل من فوق سبع سماواته سمي تربا الراء أول تأي ربنا عز وجل تأي ربنا عز وجل فإني حرامة نمت إيسون كبجري سريت كان يادي حلال حرامة دجري يو كان إيسنا يوتي بارك الله فيكم إيسس إيسون ساكون عبادة توفيق مالف كان إني إيسي قتي تنتولي فدا. وهكذا السرقة سرقة كان مالف هاتو وأما حرامة هندما يو قلبي سات حرامة جدي يادي يون إيسوتي. إنما الأعمال بالنيات كما رسول ربي عليه الصلاة والسلام جلن حديث 40 كان كستي درب كستي قلبي كستي وياديان أجرين كانت أرجع شرن دي سوجت. أنا في النووي رحمه الله جببتني جرو علماء النبراء اتقوتني في جرو. ولم أزيد على ذلك شيئا إجاسيتي نمتشكم مال جل ولم أزيد يو كان اندبل كان انتي أني أو أنت كان هندما هجتي جتشوله. صلى المكتوبات واجب صلاة جدم ور صلاة واجبة كان سريت صلاة رمضان صوم نجر حلال وأنت جدم هند حلال جديك البيسات يا دجر وحرمت الحرام كما كان حرام وأنت جدمس بك أتيجر يوم كان هجتي يو وانت هجتمون الرنجر كان مبكت ولم أزد على ذلك شيئا كان الرد يو وانت قهن دبل تئ أدخل الجنة جنة ننسينا جل إرقم ربي عليه الصلاة والسلام قافت. قال نعم إرقم ربي عليه الصلاة والسلام نعم جلني نعم جتن يعتبر إعادة للسؤال يعتبر إعادة للسؤال جتن نعم تدخل الجنة جتن يو كان قف هجت وان برايو تندبل جنة نسين تجني. رواه مسلم حديث كان هاسئ مسلم ده. بارك الله فيكم أسرتي مالف زكاة هنكاسني وجد أمي إرجم الربي عليه الصلاة والسلام تكون إيسته برني داجلا علماء تكتك كانت أوني لندا أن تكون إيستانا زكاة باسون أسرت واجبة هنتأو وإنما قرشي يوكا بري أمتي يوكا باتلا بري أمتي جتون نساب بري قوتي يوكا باتلا كأني زكاة باسو kanaaf namtichi kun qarshii akkasii yookaan birrii akkasii horii akkasii waan hin qabneef ergamaan rabbiin alayhi salaatu wassalaam kana kan isaan hin jenneeni jedhanii. Amma alhajj hajjiin garuu hin kaafamne maaliif yoo jenne namtichi sun birrii hin qabu taanaan kadhaalika hajjiin isarratti waajiba ta'uu dhiisuu ni danda'a. Dadhabaa yoo ta'e fakkeenyaaf jechuun deemuu dhiisuu ni danda'a deemuu وكديمو دندو ديسوني دندا جارس توني دنداتا يوكا معاق توني دنداتا أنت بك من جرو. لكن إرجم الربي عليه الصلاة والسلام كنافدة كنسان حجي في زكاة كان التنكاس نجني علموني أما دندأنين ديبي سني جرو جتشل. طيب إني لما فهمو حجين إتو واجبا قد من در رسول ربي عليه الصلاة والسلام كان جرا جنة بسوس دندنيا لأن الحج إنما فرض في السنة التاسعة أو العاشرة. إرجم ربي عليه الصلاة والسلام يجي إرجمانيتي بود في السنة التاسعة تقل فارت وكا وقا أنا فارت كان إنسان يعني من الهجرة جتشوكولا يجي إرجمانيتي بود جتشو كانت كان برباد بارك الله فيكم من الهجرة إنما فرض في السنة التاسعة والعاشرة جتشون هجرة راتي وقا سجل فارت وكا وقا أنا فارت كان واجبتي كانت كن سلبادا وانت كن إرجم الربي عليه الصلاة والسلام كان إنسان دي كان دي بسني تحجين واجبا تئن درا جنة دي بسني دنيا جتشون. طيب تان سوران حديث كان راتي فوائد يوكا فائدة باجي فيدموني لندنيا مالف إرجم الربي عليه الصلاة والسلام حديث باجي أبو حديث ثاني كيساتي علمون نكوكدو بارك الله فيكم فائدة باجي نكوكا أنجر حديث مهند كيساتي جتون حديث كان راتي كانت أرجع دندنيو باجي كيساتي تقول إن شاء الله تبارك وتعالى يوكا أهم ما وقفت عليه جدي كان يادو الرب رباتي سأل جدي كان يادو إن شاء الله سرت إسنفكا من تكفان حرص الصحابة رضي الله عنهم على السؤال كان مو حديث دربي كيستس دبر سنيجر صحابوني إرجم ربي عليه الصلاة والسلام قاف في قافتوني جالته مالف هل سألوا إذ لم يعلموا جلني إرجم ربي عليه الصلاة والسلام إنما شفاء العي السؤال إن أي الجهل السؤال إنما شفاء الجهل السؤال جتون يوهم بيكتتي قافتو جتون يوهم بيكتتي قافتو ولا لو ما نكون مو دكوبا كان في قريتي قافي رجعين رجم الربي عليه الصلاة والسلام. Nuuf ka'anii jiru. Kanaaf gaaffii kan isaan gaafatan immoo baruufidha, baranii ka'anii hojjechuufidha. Kanaaf gaafatu jechuudha. Ergama Rabbiidhaan alayhi salaatu wassalaam waa baruuf gaafachuu isaanii hadiisa kanarraati ni fayyadamna. Maaliif hadiisichi maal jedha? Anna rajulan sa'ala Rasuulallahi sallallahu alaihi wasallam jedha. Tansuudhaan bayaan gaayaat saxaaba, hadafi isaanii yookaan kaayyoon isaanii maal? Kaayyoon saxaabotaa radiyallahu anhum wa anna gaayata shay cindahum دخول الجنة، جنة قالوا في دوام هند كان إنسان جدا قافي كان إنسان قافة ديبي كان إنسان أرقة كان إنسان جراتا كان إنسان دؤان، إنما لدخول الجنة لا كثرة الأموال. كان إنسان بربادا يا إرجما ربي أرشي كان يكهوري كان ينوف بايسي جتشمت، ولا البنين يوكا جولي كان ينوف بايسي جتشمت، قافما حتى دعاي إرجما ربي راتي كأتن إرجما ربي راتي كأتن جتشكو قافة إرجما ربي لأن عليه الصلاة والسلام دعينا كرت أجلني. لا يسألونه الترفه في الدنيا، دنيا كان كيستلو في مجيس جاني كان إنسان قافة شاترون. ولهذا لما قضى أحد الصحابة للنبي صلى الله عليه وسلم حاجة، كان صحابته كيساتي النبي عليه الصلاة والسلام حاجة ويتك باسي في نبي في جتشد، قال له النبي صلى الله عليه وسلم إرجما ربي أكا مكافأة ويت ما الجلني قافتنين، اسأل ماذا تريد وان بربادو نقافة جدني إرجما ربي عليه الصلاة والسلام جرى لا تنف صحابة كان في جتشد. قال أسألك مرافقتك في الجنة. الله أكبر. إرجما ربي عليه الصلاة والسلام مال جنين أسألك مرافقتك في الجنة، كان نسقافة دو يا رسول الله يا إرجما ربي سيوجن جنتك يستودا يوكا سيوجن جنتك يست إدوتك تاودا جري إرجما ربي عليه الصلاة والسلام قافتين جتشد. قال النبي عليه الصلاة والسلام أو غير ذلك كان براو جنين، قال هو ذاك كانوا ملكا قبل جنين إرجما ربي عليه الصلاة والسلام وان دنيا وان بربادو كبدا أكجت شوية دقا فين إرجما ربي عليه الصلاة والسلام قال هو ذاك كانوا ملكا قبل جنين، كان إني ديبي سيجي صحابان كن بارك الله فيكم. قال فأعني على نفسك بكثرة السجود، إجا كان برباد ديتي نجرجاري إن شاء الله دعاء سيف قدا ربي سيفين كردا، ولكن أتدي وأنت تكون نجرجار الناس سجودي بايسو أن نجرجاري أني رجم ربي عليه الصلاة والسلام. حديث كان الراتي يو كان نتفهمون أن بارك الله فيكم هن إيرة تجتشوف أن يو جباب سينما لي إرجم ربي عليه الصلاة والسلام لا يملك جنة ولا نار، إرجم ربي جنة جهنم مثل من جيسن، وإنما ربي لكن كان هجتشورا دو كان في إرجم ربي عليه الصلاة والسلام هو لك هنجنين نعم هنجلته إن شاء الله ما كان يجرني إرجم ربي عليه الصلاة والسلام هندي بسني، وإنما قال له فأعني على نفسك بكثرة السجود. كان نجرجاري جري إرجم ربي عليه الصلاة والسلام شرطي كان رت جوده جوده يون شرطي كان جوته إرجم ربي دعاء جوده في دعاء إرجم ربي لا فهم بوتو إجسيتي جنة لتاج. أما إنه في ساتاي إرجم ربي عليه الصلاة والسلام قف دعاء جودني في متي كاني نمي تكو جنة لتورندو بدليل هذا أي بكثرة الصلاة، صلاة باي سجدت. كان راتي كان نتفهمنو فهذا الرجل لم يسأل نقودا ولا مواشي ولا قصورا ولا حرثا، كان النقاف التاجر بارك الله فيكم متاع الدنيا متي، كان وان تاني متي بري يوكا رئي يوكا مال يوكا وان إيجة قال مال متي، كان النقاف التاجر بارك الله فيكم يوكا قلنا متي، بل سأل الجنة، كان يرجم ربنا عليه الصلاة والسلام قافت الجنة أكما كان أسرتس كان لم تتشكون قافت التاجر بارك الله فيكم وانتم كان لا يوكا جنة لا جتشل أدخل الجنة جري لك إني قافته. كناف نتس كايو كين جنة لك نتي قوني قبتشو قبل هدفني كين يسجد جتشل. إن هدفنا أن الإنسان إذا اقتصر على الصلاة المكتوبة فلا لوم عليه، نمتي تشتكو فكين صلاة كان صلاة برباد صلاة شنن ربنا عز وجل درك أمن رتقولي قفل أجري كان صلاة يوتي نمتي تكون وأنت تكو يجد أمون دندام مرقك أباجت شرن وأن برا صلاة ديسوني دندا ولا يحرم من دخول الجنة أو لا يحرم من دخول الجنة. يوني كان قفل صلاة وأن برا كان صلاة يوكا فكينا في ليلي كي كان صلاة ضحى يون صلاة كنتي بارك الله فيكم كن أجري قد أبي يوكا وأنت ربنا عز وجل يوكا هجتن أجري قدان سني لا دجدي أكوادات نوف سنة سنة أبي مالي وأنتي كان نجن جنمي أدم تقويه جرو لا لوم عليه لكن فقد خيرا جنة لك نتيان نجتن. أن الصلوات وكذلك الصوم من أسباب دخول الجنة، كن بكمال صلاة صوم جتن سبب ربنا عز وجل التين جنة ما قلت بعد رحمته وفضله. إني اتئان ألا يمتنع الإنسان من الحلال، نمي تك حلال أفرت حرام قتشون قب. Halaala jedhee baqachuun qabu jechuudha. Halaala kanan dhiisaa waan biraa wanta mustahabba kana yoo kana qofan hojjedha jedhee irraa baqachuun qabudha. Halaala wanta ta'es hojjechuu qaba. Liqawlihi wa ahlaltu alhalaal. Kawnu al-insaan yamtani' min alhalaal lighayr sabab shar'i. Namni tokko fakkeenyaaf shari'aa sababa shari'aa sababa ga'an qabu taanaan halaala irraa baqachuunsaa hin jaallatamu. Mazmuumun bal jaallatamuu mitiiti jibbamaadha wanta kanarraati baqachuun jechuudha. Wanta Rabbiin azza wa jalla halaala namaaf godhe hojjechuudha. Ofirratti cimsuu miti wanta tokko. Inna Allaha tabaaraka wa ta'aala yuhibbu an tu'ta rukhasuhu. Waan Rabbiin azza wa jalla namaaf laaffise namoonni akka hojjetan jaallata. Kamaa yuhibbu an tu'ta azaa'imuhu. Waan namni Rabbiin azza wa jalla namarratti jabeesse akkuma namni akka hojjetu jaallatu. Fakkeenyaaf leeylii salaatuun jabaa ta'uu danda'a nama tokko tokko irratti. Wanti kun akkuma Rabbiin azza wa jalla hojjetamu jaallatu wanta Rabbiin namaaf laaffise halaala namaaf godhes hojjechuun akkuma kanaa ni jaallatama jechuudha. Kanaaf halaala baqachuu hin qabnu yoo sababa ga'aa qabaanne malee. Kanaafi kan kana fakkaatantu jira yani faayidaan hadiisa kana keessaatti ba'u walaakin asumarratti dhaabbana sanarrattiin dheeressa jedhee si yaada har'a. Baarakallahu fiikum wa jazaakumullahu khayraa.